صوبائی مشیر لیب ءُ گوازی مینا مجید ءَ آل پاکستان سی ایم گولڈ کپ ٹورنامنٹ ءِ درگت ءَ کوئٹہ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ آل پاکستان سی ایم گولڈ کپ 1 سپتمبر ءَ چہ بندات بیت ءُ 14 سپتمبر ءَ ہلاس بیت۔ ٹورنامنٹ ءَ تیوگیں پاکستان ءَ چہ 26 ٹیم بہر زوراں، چوشکہ گولڈ کپ ءَ 18 ریجنل ٹیم ہوار انت۔ اداروکی مزن وزیر سرکاری تر ءُ تاب ءِ سرا سعودی عرب ءَ سر بوتگ۔ اسحاق ڈار جدہ ءَ او آئی سی وزرائے خارجہ کونسل ءِ دیوان ءَ ساڑی بیت۔ جدہ ایئرپورٹ ءِ سرا اسحاق ڈار ءَ او آئی سی ءِ مستقبل مندوب پاکستان، سفیر ءُ قونصل جنرل ءَ وش اتک کتگ۔ او آئی سی ءِ وزرائے خارجہ ءِ دیوان ءَ فلسطین ءِ جاور ہال ءِ سرا اسرائیلی جارحیت ءِ سرا مشترکہ لائحہ عمل ءِ سرا غور کنگ بہ بیت۔ بنجاہی وزیر منصوبہ بندی ءُ ترقی احسن اقبال ءَ گوشتگ کہ پائیدار ترقی ءِ واستہ مارا ہور کار کنگ لوٹیت۔ لاہور ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ مہلوک ءِ ہزمت کنگ مئے اولی ترجیح انت۔ سال 2018 ءَ آؤکیں بدلیاں ملک ءَ بازیں تاوان داتگ۔ گوستگیں حکومت ءِ وہد ءَ موسمی بدلی ءِ دیمپانی کنگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ نوں ما ملک ءَ ریاست ءِ نیمگ ءَ براں۔ سینئر صوبائی وزیر شرجیل میمن ءِ چیردستی ءَ پاکستان پیپلز پارٹی سندھ ءِ انفارمیشن ونگ ءِ ہاسیں دیوانے بوتگ۔ دیوان ءَ گپ کنان ءَ شرجیل میمن ءَ گوشتگ کہ سندھ حکومت عوامی ہزمت کنگ ءَ انت۔ سندھ ءِ ہمک ضلع ءَ ترقیاتی منصوبہاں بحال بوتگ انت۔ تیوگیں سندھ ءَ این آئی سی او ڈی نیٹ ورک قائم انت۔ دل ءِ درستیں علاج مفت انت۔ آئی ءَ گوشتگ کہ وانگ ءُ زانگ ءِ میدان ءَ نوکیں اسکول، کالج ءُ یونیورسٹیز قائم کنگ بوتگ انت۔ ضلع انتظامیہ ءَ گوشتگ کہ سیکورٹی فورسزاں باجوڑ ءِ پنچ دمگ ءَ سرجمیں وڑ ءَ ناشرکاراں چہ کلیئر کتگ۔ وتی یک بیانے ءَ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ کلیئر کتگیں دمگاں جاور معمول ءِ سرا اتکگ انت۔ ریاستی سرجمیں عملداری بحال انت۔ ضلع انتظامیہ ءَ گوشتگ کہ یار کالان، سرمیا کان، بلال مسجد ترخو ءُ شمشیر گڑھ قلعہ ترخو کلیئر کنگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ 18 افغان شہریاں وطن واتر دیم دئیگ ءِ کاروائی ءِ سرا اسٹے آرڈر شنگ کتگ۔ چیف جسٹس سرفراز ڈوگر ءَ افغان شہریانی درخواست ءِ سرا پرمان نامہ شنگ کتگ۔ پرمان نامہ ءِ ردا حکومت ءَ درخواست گزارانی پی او آر کارڈ نامہ ءِ رد کنان ءَ وطن واپس روگ ءِ پرمان داتگ، وہدے کہ وکیل ءِ ردا آہاں سیادی فضل الرحمان مرحوم ءِ کہول ءَ چہ بوتگ۔ میاں استمانی بینک ءَ پاکستان ءِ ہاتر ءَ 4 کروڑ 79 لکھ ڈالر کرنٹ ءِ منظوری داتگ۔ میاں استمانی بینک ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا رقم صوبہ پنجاب ءَ ایجوکیشن سیکٹر ءِ گہتری ءِ ہاتر ءَ ہرچ ءُ درچ کنگ بنت۔ پرائمری اسکولز ءِ نودربرانی زانگ ءِ کچ، وانگ ءُ زانگ ءِ آسراتی رسنت۔ جارانک ءَ اے ہم گوشتگ بوتگ کہ کرنٹ ءَ چہ اسکول ءِ طلبہ ءِ کچ ءَ گیش کمک رسیت انت۔ اسرائیلی ارشاں چہ غزہ ءَ 51 فلسطینی شہید بوتگاں، ہما کہ کمک ءِ وداریگ بوتگاں۔ عرب میڈیا ءِ ردا فلسطینی شہری دفاع ءَ گوشتگ کہ اسرائیل ءَ غزہ ءِ گیش ءُ گیوار دمگ ءَ 1000 ءَ چہ گیش ماڑی تباہ بوتگاں۔ شہری دفاع ایجنسی ءَ گوشتگ کہ گولہ بارود ءِ رد برجاہ انت۔ فلسطینی ایجنسی ءَ گوشتگ کہ اے دمگ ءَ کار کنگ مئے صلاحیت ءِ مقابلہ ءَ مزنیں کار انت۔ محکمہ موسمیات ءِ ردا سکھر، لاڑکانہ، نصیر آباد ءَ ہور ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءَ اے ہم گوشتگ کہ پنجاب، بالائی خیبر پختونخوا ءُ کشمیر ءِ لہتیں جاہاں ترندیں گوات ءُ گروک بیت انت۔ دومی نیمگ ءَ پاکستان ءَ 26 جون ءَ تاں 24 اگست ءَ داں موسلادھار ہور ءُ ہار ءِ سبب ءَ 798 مردم بیران بوتگ۔ کوئٹہ ءِ دمگ نواکلی اولی اسٹاپ ءِ سرا رکشہ ڈرائیور ءَ ٹریفک پولیس اہلکار ءِ سرا چاقو ءَ چہ ارش کتگ۔ پولیس ءِ ردا ارش ءَ ٹریفک اہلکار ٹپی بوتگ ءُ رکشہ ڈرائیور فرار بوگ ءَ سوبمند بوتگ۔ ٹریفک اہلکار طبی امداد ءِ واستہ ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ کوئٹہ ءَ چہ پشاور روکیں جعفر ایکسپریس دو روچانی ہاترا منسوخ کنگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا جعفر ایکسپریس مروچی ءُ باندا پشاور ءَ سفر نہ کنت۔ حکام ءَ گوشتگ کہ مروچی پشاور ءَ چہ کوئٹہ ءِ ہاترا جعفر ایکسپریس منسوخ کنگ بوتگ، ایشی ءِ سبب ءَ ہور ءِ سبب وہدی بوگ ءِ جاور انت۔ کوئٹہ ءَ ہزارانی کچ ءَ درقانونی رکشہ ہلینگ ءِ انکشاف بوتگ۔ بنشون ءِ ردا درقانونی وڑا ہلوکیں رکشہ پولیس ءُ ٹریفک اہلکارانیگاں۔ پولیس ءِ اعلی افسران ءَ غریب عوام ءِ سواری ءِ سرا گیرا کتگ۔ شہر ءَ ہلوکیں درقانونی رکشہ ءِ سرا انگت ءَ کاروائی کنگ نہ بوتگ۔ محکمہ ٹرانسپورٹ، ریجنل ٹرانسپورٹ اتھارٹی ءُ پولیس حکام ہم خاموش انت۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار او آئی سی وزرائے خارجہ کونسل اجلاس ءَ شرکت کنگ ءِ واستہ سعودی عرب ءَ رستگ انت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا او آئی سی وزرائے خارجہ کونسل اجلاس ءَ پاکستانی سفیر احمد فاروق، قونصل جنرل خالد مجید ءَ اسحاق ڈار ءَ وش اتک کتگ۔ ربالکار ءِ ردا رکن ممالک ءِ وزرائے خارجہ فلسطین ءِ جاور ءِ سرا ہال گپ کن انت۔ پاکستان ءُ بنگلہ دیش ءَ دو نیمگی سیادی گیش مضبوط جوڑ کنگ ءِ ہاترا فیصلہ کنگ بوتگ۔ وزیر خارجہ اسحاق ڈار ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ پاکستان ءُ بنگلہ دیش ءِ نیام ءَ شش معاہدہانی مفاہمیت ءِ یادداشت ءِ سرا دستخط کنگ بوتگ۔ پاکستان ءَ بنگلہ دیش ءِ نودربرانی ہاترا پاکستان بنگلہ دیش نالج کوریڈور ءِ بندات کتگ۔ ایشی ءِ ردا 5 سال ءَ 500 اسکالرشپ دئیگ ءِ جار جتگ۔ ہنگو ءَ ایف سی ءِ قلعہ ءِ سرا فتنۃ الخوارج ءِ ناشرکاری ءِ ارش ءَ فیڈرل ریزرو پولیس ءِ سئے جوان شہید بوتگ۔ جوابی کاروائی ءَ سہولت کار ءِ ہوار پنچ خوارج ہلاک بوتگ۔ ڈی پی او ءِ ردا فتنۃ الخوارج ءِ ناشرکاراں ایف سی قلعہ ءِ سرا نشانگ جوڑ کتگ۔ پولیس ءُ ایف سی ءِ مشترکہ آپریشن برجاہ انت۔ بھارت ءَ سندھ طاس معاہدہ ءِ ردا خار ءِ معاملہ ءِ سرا پاکستان ءَ چہ رابطہ کتگ۔ بھارت ءَ دریائے توی ءَ جموں ءِ جاہ ءَ ممکنہ مزنیں ہار ءَ چہ پاکستان ءَ سرپدی داتگ۔ سرکاری بنشون ءِ ردا ہار ءِ ممکنہ جاور ءَ چہ پاکستان ہائی کمیشن اسلام آباد ءِ نیمگ ءَ چہ سرپدی دئیگ بوتگ۔ ایشی ءَ چہ پیسر بھارت ءَ جار جتگ کہ ایشی ءَ سندھ طاس معاہدہ ءِ سرا عمل درآمد معطل کتگ۔ سرکاری بنشون ءِ ردا مئی ءَ پاکستان بھارت جنگ ءَ پد وتی نوعیت ءِ مزنیں رابطہ انت۔ کراچی ءَ 24 کلاکانی نیام ءَ موسم جمر ءُ ساچان بیت، کمیں ہور شنزگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 31 ءَ بگر 33 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءَ ابید شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 26.9 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔